يهودي مري ويو جنت ۾ پيو گهمي. يهودي ڪافر مرڻ کان پوء ڪنهن ڏٺو ته جنت ۾ ٿو گهمي. اڙي تون ڪافر يهودي تون جنت ۾ ڪيئن؟ چي ڀلا ڳالهه اها آهي ته رمضان جو مهينو هو، منهنجي ڇوڪرو ننڍو سو ان پئي ماني کاڌي. مون ڇوري کي لپاٽ هنئي ته ڇورا توکي خبر ناهي ته مسلمانن جو مهينو رمضان جو مهينو پاڪ آيو آهي، تون سرعام ماني ٿو کائين. رمضان جي احترام خاطر پٽ کي لپاٽ هنيم، رمضان جي تعظيم خاطر پٽ کي لپاٽ هنيم، جيڏي مهل مران پيو رب العالمين مون کي ڪلمي جي دولت نصيب ڪئي. ڪلمو پڙهي مئو آهيان، مرڻ کان پوء رب مون کي جنت نصيب ڪري ڇڏي. اڙي ٻچڙي کي لپاٽ هڻي ٿو يهودي مسلمان ٿي جنت جو حقدار ٿئي پر جي تون پنهنجي ٻچي کي نماز جو روزي جو تاڪيد ۽ تلقين ڪرين قرآن پڙهڻ جي تاڪيد ۽ تنبيهه ڪرين ڏي خبر تنهنجي لاء ڪي جنت جا در کلندا يا ڪونه کلندا؟ پوء ائين ڪندؤ؟